سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نماز فجر ہو گئی ہے اور دعا بھی ہو گئی آپ سب دوستوں کے لیے، اب آپ کے لیے. أبدا على حبيبك خير الخلق یوٹیوب پہ آلائیں گے. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين سيد الكونين وثقلين فريقين من الإمام وجميع صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته، والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا ناصر الهدى مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلوا على الحبيب صلى الله تعالى على محمد. یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجیے خدا کے واسطے، مشکلیں حل کر شے مشکل کشا کے واسطے، کربلا رد شہید کربلا کے واسطے. یا الہی کربلا درد دل جا دور کر، سوال مساری روایت کا مولا بندے رب یسر ولا تعسر تمم ولا بالخیر یا غفار بفضل. بسم اللہ العظیم بسم اللہ علی نفسی وملکی وعربی بسم اللہ العظیم بسم اللہ علی نفسی وملکی وعربی بسم اللہ العظیم بسم اللہ علی نفسی وملکی وعربی. صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی